بلوچی لیکچرانی سیریز ءِ تہا شمارا وش اتک کناں۔ اے بک اینڈ اتھرانی مئے دومی لیکچر ایں اور اے لیکچر ءِ توکا ہم ما کم سے کم پنج بک ءِ نام و آئی کی شاعرانی نام شمارا گوشاں گوں۔ آ چو اے وڑا ہاں کہ اولی کتاب ایں مئے بلوچی شرگداری۔ بلوچی شرگداری کتاب واجہ کریم دشتی ءَ نبشتہ کتا۔ اے کتاب 1963 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ و شنگ کتگ۔ دومی کتاب مئے بلوچستان میں فارسی شاعری۔ بلوچستان میں فارسی شاعری کتاب اردو ءَ لکھگ بوتا، ڈاکٹر انعام الحق کوثر ءَ نبشتہ کتا۔ اے کتاب 1968 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ہم شنگ و تالان کتا۔ بلوچ قوم اور اس کی تاریخ، اے یک تاریخی کتابے، اے ہم اردو ءَ نبشتہ بوتا اور اے کتاب ءِ جند نور احمد خان فریدی ءَ نبشتہ کتا اور 2014 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ شنگ کنگ بوتگ۔ بلوچستان ءِ جغرافیہ۔ بلوچستان ءِ جغرافیہ پروفیسر محمد حسین نبشتہ کتا اور 1988 ءَ اے کتاب بلوچی اکیڈمی ءِ نیمگا چہ شنگ کنگ بوتا، چاپ و شنگ کنگ بوتا۔ بلوچی گرامر۔ بلوچی گرامر دو کسا لکھتا، رجانک ءِ کتابے، میجرا موکلر اور محمد بیگ بیگل ءَ لکھتا۔ اے کتاب یک رندے 1872 ءَ شنگ کنگ بوتا اور دومی 1973 ءَ، یعنی 100 سال ءَ پد، پدا ہم بلوچی اکیڈمی کوئٹہ ءَ دوبارہ اے کتاب شنگ و تالان کتگ۔ اور دومی رندا چو گوشنت کہ واجہ محمد بیگ بیگل ءَ گتا ترجمہ کتا و شنگ کنائینتگ۔ بلوچی نامہ۔ بلوچی نامہ یک گرامر ءِ بکے، ہتورام کہ لالا ہتورام ہم گوشنتے، ہمائی ءَ اور اجمل شہر ءَ گتا 1963 ءَ بلوچی اکیڈمی ءَ گتا چاپ و شنگ کتا، اے ہماہانی لکھتگیں کتابے۔ بلوچی کوہنیں شاعری۔ بلوچی کوہنیں شاعری شیر محمد مری ءِ کتابے کہ اے کتاب اولی رندا 1970 ءَ بلوچی اکیڈمی ءَ چے کتا، شنگ کتا اور دومی رندا، دومی چاپ 2011 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ شنگ کنگ بوتا۔ بتل و گالوار۔ بتل و گالوار غوث بخش صابر ءِ کتابیں، 2012 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ شنگ و چاپ و شنگ کنگ بوتگ۔ ہمے پیما بادشاہ ہداوند وتیں۔ بادشاہ ہداوند وتیں اے کتاب قصہانی کتابے، بلوچی قصہانی گیدی قصہ جو استاں آہانی کتابے۔ شے رگام، بزاں واجہ جان محمد دشتی ءِ لکھتگیں کتابے۔ شے رگام واجہ جان محمد دشتی ءِ قلمی نام انت۔ واجہ جان محمد دشتی ءَ گتا مختلفیں قصہ یکجاہ کتا اے کتاب ءِ توکا اور شنگ کتگ۔ اور اے کتاب 2015 ءَ شنگ کنگ بوتگ، چاپ کنگ شنگ کنگ بوتگ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ۔ بے تواری ءِ دریا۔ بے تواری ءِ دریا واجہ صبا دشتیاری ءِ کتابیں کہ 2002 ءَ سید ہاشمی ریفرنس لائبریری کراچی ءِ نیمگا چہ شنگ کنگ بوتگ۔ بلوچی وکیبلری غوث بخش صابر و پیر محمد ءِ کتابیں کہ 1980 ءَ یعنی 1980 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ شنگ و تالان کتگ۔ یات بداریں موسٹلی کتاب جو بلوچی ہستیں آئی سرا مئے واحد ادارہ بلوچی سرا کار کنوکیں کہ سرکاری نیمگا چہ آ بلوچی اکیڈمی کوئٹہ ایں۔ دیمترا رواں، بلوچی دست نبشتہی۔ بلوچی دست نبشتہی اے گرامری بکے، واجہ کمالان گچکی ءَ 1982 ءَ بلوچی اکیڈمی ءَ گتا چاپ کتگ و شنگ کتگ۔ بلوچی ساہگ ءِ راست نبیسگ، واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ کتابیں۔ اے کتاب اولی رندا 1950 یعنی 1950 ءَ اور دومی رندا 1962 ءَ چاپ کنگ و شنگ کنگ بوتگ۔ بلوچی کارگوانک آغا نصیر خان ءِ بکیں کہ 1984 ءَ یعنی 1984 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ شنگ کتگ۔ بژن۔ بژن واجہ جی آر ملا ءِ نبشتہ کتگیں کتابیں کہ 1981 ءَ پازل اکیڈمی کراچی ءِ نیمگا چہ چاپ کنگ و شنگ کنگ بوتگ۔ بلور۔ بلور واجہ غوث بخش صابر ءِ گیں، غوث بخش صابر ءِ بکیں، ببخش، غوث بہار ءِ بکیں کہ 2004 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ چاپ کنگ و شنگ کنگ بوتگ۔ ہمے پیما بلوچی بومیا، بلوچی بومیا حاجی عبدالقیوم ءِ کتابیں کہ 1962 ءَ اور دومی رندا 1997 ءَ، یعنی اولی رندا 1962 ءَ بولان بک کارپوریشن کوئٹہ نیمگا چہ شنگ کنگ بوتا، دومی رندا 1997 ءَ بلوچی اکیڈمی ءَ ایشی دومی چاپ شنگ کتگ۔ کوہنیں بلوچی شاعری، کوہنیں بلوچی شاعری میر مٹھا خان مری ءِ کتابیں۔ اے یک پولکاری کتابے کہ 1982 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ بلوچی عشقیہ شاعری واجہ گل خان نصیر ءِ کتابیں کہ 2011 ءَ بلوچی اکیڈمی نیمگا چہ چاپ کنگ و شنگ کنگ بوتگ۔ بلوچی زبان و ادب اسیر عبدالقادر شاہوانی ءِ کتابیں کہ اے کتاب 2012 ءَ ہم بلوچی اکیڈمی کوئٹہ نیمگا چہ چاپ کنگ و شنگ کنگ بوتگ۔ بلوچی رزمیہ شاعری، بلوچی رزمیہ شاعری واجہ گل خان نصیر ئیگے۔ اے کتاب 1979 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ نیمگا چہ چاپ کنگ و شنگ کنگ بوتگ۔ بلوچی اردو بول چال، اے ہم گرامری بکے، عزیز بگٹی ئیگے کہ 2013 ءَ بلوچی اکیڈمی نیمگا چہ شنگ کنگ بوتگ۔ بلوچی، ببخشے، بلوچستان کی کہانی شاعروں کی زبانی، اے گل خان نصیر ءِ کتابے، کتاب پٹ و پولی کتابے، اردو ءَ نبشتہ کتگ۔ اولی رندا 1976 ءَ اور دومی رندا 2013 ءَ بلوچی اکیڈمی نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ بلوچی ادب میں تنقید نگاری، بلوچی ادب میں تنقید نگاری ڈاکٹر زینت ثنا ءِ کتابیں کہ 2014 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ نیمگا چہ چاپ کنگ و شنگ کنگ بوت۔ بلوچی بنگیجی، بلوچی بنگیجی واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ کتابیں کہ پولکاری کتابے۔ بلوچ و بلوچستان، الفت نسیم ءِ کتابیں کہ 2005 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ بے منزلیں مساپر، واجہ غنی پرواز ءِ کتابیں کہ 1995 یعنی 1995 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ بلوچی لوک کہانیاں، واجہ بشیر بیدار ءِ، بشیر احمد بلوچ ءِ کتابیں بلوچی لوک کہانیاں، بلوچی اکیڈمی کوئٹہ نیمگا چہ ہم چاپ و شنگ کنگ بوتگ۔ برمش، برمش یک شاعری کتابے خان صابر ئیگیں، 2007 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ و شنگ کتگ۔ بندیں چم کہ پچ بنت۔ بندیں چم کہ پچ بنت، واجہ غنی پرواز ءِ کتابیں، واجہ غنی پرواز ءَ نبشتہ کتا اور اے کتاب 2008 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتا اور اے یک ناول بکے۔ ترانگانی بنزہ، ترانگانی بنزہ آزمانک ءِ کتابے، واجہ صبا دشتیاری ئیگیں کہ 2001 ءَ سید ہاشمی ریفرنس لائبریری کتابجاہ کراچی نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ توار، واجہ محمد حسین عنقا ءِ کتابے۔ بندیگ ءِ پوشاک، بندیگ ءِ پوشاک واجہ شرف شاد ءِ بکے کہ 2005 ءَ، ببخشے، 2015 ءَ بلوچی اکیڈمی ءَ چاپ و شنگ کتگ۔ بولان تنک، محمد پناہ بلوچ ءِ کتابیں بولان تنک کہ 2012 ءَ بلوچی اکیڈمی ءِ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ بلوچی رہبلد، بلوچی رہبلد میر عاقل خان مینگل ءِ کتابے، یک ٹیکسٹ بکے بلوچی ءِ کہ بلوچی اکیڈمی کوئٹہ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ بلے کہ ماہ بہ کپیت، بلے کہ ماہ بہ کپیت، واجہ عبدالرحمن بارکر ءِ بکیں، 1996 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ و شنگ کتگ۔ بلوچی شاعری ءِ دراہیں دروشم، اسیر عبدالقادر شاہوانی ءِ کتابیں کہ 1996 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ براہوئی کون، براہوئی کون یک پٹ و پولی کتابے واجہ الفت نسیم ءِ کہ کتاب 1992 ءَ رابعہ آرٹس اکیڈمی خضدار ءِ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ بلوچی کردی بول چال، آغا نصیر خان ءِ کتابیں، آغا نصیر خان ءِ کتاب ایں کہ 1988 ءَ اے کتاب بلوچی اکیڈمی ءَ چاپ و شنگ کتگ۔ و یات بدارے، بلوچی کردی بولچار واجہ عبدالقادر ءِ ہم یک کتابے ہستیں، بلوچی کردی بولچار۔ اے آغا نصیر خان ءِ کتاب ایں، بلے دگہ یک کتابے ہم ہستیں، بلوچی کردی بولچال، کہ آ عبدالقادر ءِ کہ 2010 ءَ چاپ و شنگ بوتگ۔ بلوچی لوک داستانے، بلوچی لوک داستانے اے کتاب غوث بخش صابر ئیگ ایں کہ 1996 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ چاپ و شنگ بوتگ۔ بلوچی زبان ءِ عاقبت، بلوچی زبان ءِ عاقبت، اے بلوچی زبان ءِ عاقبت ءِ دو جلد اتکا، یعنی دو کتاب اشی اتکا۔ و اے دوئیں جلد واجہ صبا دشتیاری ءِ نبشتہ کتگیناں۔ اے پولکاری یا پٹ و پولی کتاب تو شن گوشت کنے کہ اولی کتاب، اولی جلد 1990 ءَ جدگال چاپ و شنگ کنوک لیاری ءِ نیمگا چہ، اور دومی ہم 1998 ءَ ہم یکیں ادارہ یعنی جدگال چاپ و شنگ لیاری ءِ نیمگا چہ چاپ کنگ و شنگ کنگ بوتگاں۔ بلوچی لفظ رہبند آغا نصیر خان ءِ کتابیں کہ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ 1981 ءَ چاپ و شنگ کتگ۔ بلوچ قوم کی تاریخ، بلوچ قوم کی تاریخ سردار خان بلوچ ءِ اور انور اومان ءِ کتابیں کہ کتاب 1979 ءَ نسا ٹریڈرز کوئٹہ ءِ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ بلوچی بنگیجی کورس، بلوچی بنگیجی کورس ہم یک ٹیکسٹ بکے، گل محمد ملیری و غلام مصطفی ءِ نبشتہ کتگین و پٹ و پول کتگین کتابے، سید ہاشمی ریفرنس کتابجاہ کراچی ءِ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ بلوچی بتل و گالوار، بلوچی بتل و گالوار اسحاق ساجد بزدار ءِ نبشتہ کتگیں کتابے۔ اے یک پٹ و پولی پولکاری کتابے کہ 1997 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ بلوچی زبان و ادب تاریخ، بلوچی زبان و ادب و تاریخ، یا ما گوشاں بلوچی زبان و ادب ءِ تاریخ، اے بلوچی اردو ءِ کتابے۔ اے آغا نصیر خان و پیر محمد زبرانی ءِ کتابیں، 1991 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ اور اے کتاب بلوچی اردو دوئیں زبانانی توکا انت۔ براہوئی و جدگال جنگانی شعر، واجہ الفت نسیم ءِ پولکاری کتابے کہ 2007 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ بلوچی قاعدہ، ڈاکٹر عبدالصبور صاحب ءِ کتابیں، بلوچی گرامر ءِ سرا ایں ایش، اور 2008 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ ہمے وڑا بلوچی دستونک، ازم و بنگپ، رحیم بخش مہر ءِ کتابیں کہ 2014 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ بلوچی کسہی لبزانک، ڈاکٹر عبدالصبور ءِ کتابیں اور اے کتاب 2010 ءَ، ببخش، ڈاکٹر عبدالصمد ءِ کتابیں، اے کتاب 2010 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتگ۔ دیمترا دگہ یک لیکچرے انشاءاللہ ما دگہ گیشتر کتاب شمئے دیما کاراں۔ اللہ شمئے پشت و پناہ بات۔